لا ليسونس بروفيزوار ديالو، ولكن حيت من فريق مغربي لفريق مغربي يمكن خلى لو دوسي يبقى هنا في المغرب. هنا فين كاين الاشكال؟ يمكن توضحي لنا اكثر مدام ساره. طبعا اولا خصني نرجع للانفورماسيون اللي قلتو في هذه الساعه ولا المهم من هذوك لي انفورماسيون اللي تقالوا في راديو مار على حسب لو كا ديال ايرفي. دونك ماشي لو فوس ما جاوبوش الرساله اللي صرت لهم، اوكي، ما جاوبوش لا فيفا. دونك il y a une grande différence. حيت كانت واحد لا بريم دو سيناتور في لو كونطرا ديال ايرفي وحنا طلبنا لو بيمون ديال لا بريم دو سيناتور، حيت هذيك لا بريم دو سيناتور ما كانش عندها اون دات بريسيز، كانت مكتوبه بريم دو سيناتور. ولكن الى رجعنا لو ريغلومون ديال لا فيدراسيون ماروكان كتقول بلي لا بريم دو سيناتور راها اون بريم qui est payable au moment de la signature du contrat. هذاك هو l'article G2 annexe 3. Donc هذيك la prime de signature طلبناها الفوس، اوكي، صردنا une mise en demeure كتخلي اسبوعين للفوس باش تخلص. جاوبوا بلي نو هما ما غاديش يخلصوا هاد لا بريم دو سيناتور حيت ما خصهاش تخلص دابا. اوكي، صرت لهم une autre mise en demeure فين كان avec des explications على هذاك l'article G2 ديال لو ريغلومون de la fédération marocaine، وهما جاوبوا باللي غيخلصوا كل شهر. هذيك لا بريم دو سيناتور elle va être divisée على حسب العام. اللاعب ما قبلش داكشي حيت في الكونترا راها بريم دو سيناتور مهم. داكشي داز هذيك الاسبوع دازت هذيك الاسبوعين ديال لا دوزيام ميزون دومور حطنا لا بلانت اوبري دو لا فيفا. دونك لا بلانت كان عندهم لو شوت كان عندهم شويه قل يمكن 21 يوم باش يجاوبوا، ولكن ما جاوبوش. اوكي، دونك ما جاوبوش ديك لا بلانت اللي سردنا لا فيفا. داكور، هذاك هو لو بوين كو جو فولي ريكتيفي معاك. داكور، وي. دونك بالنسبه لا سيناتور ديال ايرفي في لو راجا، دونك سنا لو كونترا ديالو début janvier. Donc حطوا لو راجا حطوا une demande d'enregistrement du contrat تحطات le 30 janvier. اوكي، دونك le 31 janvier رجعت من لا فيدراسيون باللي ما يمكنش نسجلوا هذاك اللاعب لحقاش باقي الكونترا ديالو il est pas arrivé à expiration مع لو فوس. وي، ما تسالش الكونترا وهو ما جابش une résiliation. Alors la résiliation صردناها après la deuxième mise en demeure, donc avant le dépôt de plainte. لحقاش كتعرف بالنسبه للحقوق ديال لا فيدراسيون كاين l'article 14 bis اللي كيهضر على la rupture d'un contrat pour juste cause en raison de salaire impayé. Ouais. أنا متفقة معاك ce ne sont pas des salaires, c'est une prime de signature. ولكن l'article كيقول des salaires, soit 2 salaires, soit l'équivalent de 2 salaires. Donc là, la prime de signature, le montant ديالها فايت 2 salaires. بزاف ماشي غير شوية. Donc la résiliation, elle a été envoyée. Donc صرتنا هذيك la lettre de résiliation à la fin de la deuxième mise en demeure. Donc la résiliation اللي دار اغفي للفتح. Oui, خلينا شهر للفتح باش يخلص لا بريم دو سيناتور، ما خلصوش لا بريم دو سيناتور. اوكي، دونك صردنا à la fin de ce délai de 1 mois صردنا la résiliation. دونك نوار سور بلون ايرفي كيقول باللي ما بقاش لاعب ديال الفتح، وصردنا لا بلانت لا فيفا le 13 octobre صردنا la plainte de la FIFA. Donc la plainte, entre-temps, le joueur, lui, a signé avec le club du Raja. On a demandé l'enregistrement. L'enregistrement a été refusé par la fédération marocaine. Au motif, je n'ai jamais eu de réponse écrite, parce que ça, ce n'est pas légal. D'accord ? Parce que le joueur, il n'appartient plus au Raja. Du moment où il faut savoir que la FIFA, elle, ne se prononce pas sur le joueur. N'appartient plus au FUS. Au FUS, pardon, oui. Excusez-moi. Donc il faut savoir que la FIFA ne se prononce pas sur le fait de savoir si le joueur appartient au Raja ou s'il appartient au FUS. D'accord. La FIFA, elle est là pour dire est-ce qu'il y a eu juste cause ou non pour la résiliation. Donc qui doit payer des dommages d'intérêt à l'autre parce qu'il était inscrit dans le contrat d'Hervé. Normalement, Hervé, il a résilié son contrat avec le FUS. Alors الراجا ما عنده علاقة بهذا الموضوع.